میݙی سئیݨ پتر دا منہ چم کے آہدی ہے، میکوں ݙسا، تیݙیاں کیڑھیاں بھیݨیں؟ عباس آہدے، اماں، میݙی عالیہ تے مخدوم بھیݨ۔ تساں سوکھا سݨے۔ غازی دی ماء پتر تے چڑھ کے آہدی ہے، تیکوں کئیں آکھے جو تیݙیاں بھیݨیں ہن؟ بی بی آہدی، غازی، توں نوکر ہیں، او تیݙیاں سئیݨیں ہن۔ آباد رہویں یار، آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیویں۔ بی بی آہدی، غازی، او نبی دیاں دھیاں، توں تاں ٻانھی دا پتر ہیں۔ آباد ہوویں یار۔ میں راضی۔ اتنی طاقت میݙے تے نہیں جتنا توں ٻیٹھا سݨدیں۔ ماء ٻیٹھی آہدی ہے، نہ ڳیا کر، نہ ڳیا کر۔ توں ہی ویندیں، تیکوں چیندی ہیں، تھک پوندی ہیں۔ ارے ٻچڑے جیویں۔ بی بی آہدی ہے، نہ ڳیا کر، توں تاں نوکر ہیں۔ شالا توں آباد رہویں۔ ماء آکھے، نہ ڳیا کر۔ غازی آہدے، اماں، توں ہی ݙیہدی رہی ہیں۔ او میکوں عمامہ بݨاوݨ سکھائے تاں بھیݨیں۔ اماں، توں ݙیہدی رہی ہیں، میکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ او میݙی انڳل نپ کے میکوں ٹرݨ سکھائے تاں بھیݨیں۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، میں اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ غازی دی ڳالھ مکی نہ ہئی، ماء پتر تے چڑھ پئی ہے۔ پتر دا منہ چم کے بی بی آہدی ہے، غازی، او تیکوں تاں نہیں سکھیندیاں رہیاں۔ بی بی آہدی، تیکوں نہیں سکھیندیاں رہیاں، تیݙے بازواں دا آسرا گھن کے آپ ٹرݨ سکھدیاں رہیاں۔ آباد رہویں، آباد رہویں یار، آباد رہویں۔ بی بی آہدی، تیکوں نہیں سکھیندیاں رہیاں۔ تیکوں نہیں سکھیندیاں رہیاں۔ ہاں، تیݙے بازواں دا آسرا گھن کے او تاں ٹرݨ سکھدیاں رہیاں۔ نہ ڳیا کر۔ ماء ٻیٹھی آہدی ہے۔